سلامتی مہرواناں، ہر کجا ئے وش شادان بیتاں۔ من شمئے کستر ارمان اکبر، یک برے پدا وش اتک کنیں شمارا وتی چینل ءِ تہا۔ اگاں شمئے چینل لائک نہ کتا، ضرور بکنتے۔ سنگتاں، مرچی گپ جنیں تمنا بھاٹیہ ءِ یک گوستگیں روچا ریلیز بوتگیں فلم ءِ۔ سنگتاں، گوستگیں روچا ریلیز بوتگیں فلم تمنا بھاٹیہ۔ تمنا بھاٹیہ گوستگیں روچا فلم ءِ ریویو ما کتگ ات۔ شوقیں ایکٹریس ءِ، ہما باہوبلی والا جنک، شوقیں ایکٹریس ءِ، ساؤتھ ءَ سک باز فلم کتا، انڈیا ءَ ہم، بالی ووڈ ءَ ہم سک باز فلم کتا، شوقیں ایکٹریس ءِ۔ بلے انچو گوشاں انسان کرا کہ دلیل کٹا، گڑا انسان زاہ دیگ ءَ بندات کنت۔ سبب اش انت کہ ہیروئن بزاں کہ مئے جنک مئے استاں بالی ووڈ ءَ، تو اودا آئی عمر باز کم انت، باز جلدی ءَ کٹا اور آخر اچھے اچھے سین کنگ ءَ لگنت کہ آئی اچ پد کریئر آ گوشنت کہ بلکہ شر بی، مزید کسے خراب بیت۔ سبب اش انت گوستگیں روچا لسٹ اسٹوری 2 ما چارتگ ات۔ تمنا بھاٹیہ ءِ اے او ٹی ٹی ریلیز بیتگ۔ سنگت، اے فیملی شو ءَ بالکل نہ، ایشی فیملی بالکل مچارا، نوجوان بچک مئے وڑیں بچارنت۔ انتہائی بکواسیں، انتہائی بیکار و ڈیٹیں یک فلم ءَ ما چارتگ۔ اے فلم ٹوٹل سئے قسط ءِ تہا ایں۔ کسانیں فلم ءِ، 2 گھنٹہ والا فلم ءِ، بلے سئے اسٹوری ایشی تہا۔ اے انتہائی کسے سیکشول ٹائپ یک اسٹوری ءِ، انتہائی بیکار ءِ۔ ہمے سرپد بو تو پورن ویڈیو چارگ ءَ۔ یک پورن ویڈیو چارے یا کہ فلم تمنا بھاٹیہ چارے، مانا یا انتہائی ولگر ٹائپ یک کسے فلم ءِ، منا ہچ و ہچ دوست نہ بیت۔ ایشی اسٹوری سکا بیکار، اسٹوری چی ذکر بکناں؟ اگہ اسٹوری ذکر بکنے، اولی اسٹوری تہا ایشیں کہ یک بچک و جنک کے دوئیناں مہر بیت تو لوٹا یک دومی گوں سیر بکناں، یک پیریں بلوکے قبر دپا مرچی باندا مری، آ گوشی سیر مکنے۔ آ گوشی من چیا سیر مکنے؟ بلوک گوشی جب تک شما سیکشول ریلیشن نہ کنتا، سیر مکنے، ابر سیکس بکنے۔ کنٹرول، کنٹرول۔ مکنے، ابر سیکس بکنے، یک دومی بچارے، بزانے، نی سیر بکنے۔ مطلب عجیب و غریب یک اسٹوری، نہ سرے نہ دمبے، وستر وت بنتشت، نہ ڈائریکشن شریں، نہ اسٹوری شریں۔ لہذا اش کہ ای فلم ہچ من دوست نہ بیت۔ ما ریویو ای واترا کت کہ تمنا بھاٹیہ شوقیں ایکٹریس ہے، ایشی لہت چیز من چارتگ چمشکا۔ اگر شما دیما کپیت ایز اے فن زیریش، بلے ایش تو سکگا ہچو نیست، انتہائی بیکاریں ڈیٹیں کستیں فلم ءِ، من ہچ دوست نہ بیت۔ سلامت بات۔